ضلع واشک ءِ تحصیل ناگ ءِ دمگ گراڑی رکشہ ناشناسیں مردماں مزنیں کچ ءَ نجی چیک پوسٹ ءِ سرا ارش کتگ۔ بنشون ءِ ردا ارش ءِ نیام ءَ مزنیں سلاہ کارمرز کنگ بیتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے مردم بیران، یکے ٹپی۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ 20 سالیں ورنائے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ملزماناں لوگ ءَ تیرگواری کتگ ءُ تتکگ۔ ویل ءَ پد لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ شکارپور تحصیل لکی غلام شاہ ماہیگ ءِ تالاب ءَ دو کسانیں چک ڈبتگ بیران بوتگ۔ لاش چہ تالاب ءَ کشگ ءُ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ ردا بیران بوتگیں چکانی عمر کساس 8 سال ءَ بگر 12 سال ءِ نیام ءَ اِنت۔ ہالانی ردا دوئیں چک تالاب ءَ جان شودگ ءَ بیتگ اَنت۔ آرٹس کونسل کراچی ءَ پیپلز لیبر بیورو ءِ چیردستی ءَ یوم مئی ءِ جلسہ ءَ چہ تران کنان ءَ نثار احمد کھوڑو ءَ حکومت ءَ چہ لوٹ کتگ درستیں محنت کشاں رجسٹر کنان ءَ آہاں بنکی حق فراہم کنگ بہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ صوبہ ءِ وسطی ءُ بالائی ضلعاں ترندیں گرم ءُ ہیٹ ویو ءِ جاورحال ءِ پیش نظر ہمگرنچیں ادارہاں زوت گامگیج زیرگ ءِ کڈنی داتگ۔ محکمہ موسمیات ءِ ردا جامشورو، دادو، شہید بے نظیر آباد، گھوٹکی ءُ سانگھڑ ءَ ہیٹ ویو۔ کراچی ءِ دمگ میوہ شاہ قبرستان ءِ نزیک جہان ءَ کراچی ءِ دمگ میوہ شاہ قبرستان ءِ نزیک جان آباد ءَ کہ ماڑی پولیس ءِ گرینڈ آپریشن سیمی روچی برجاہ اِنت۔ لیاری گینگ وار ءَ چہ ہمگرنچیں ملزمان ءِ ہلاپ کاروائی تیز کنگ بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کاروائی ءِ نیام ءَ ملزمان ہینڈ گرینیڈ ءُ تیرگواری ءَ چہ ارش کتگ۔ سروزیر۔ پیسریگیں سروزیر پنجاب حمزہ شہباز شریف مسلم لیگ نون ءِ ڈلانی ہمراہ جیکب آباد ءَ سر بیتگ۔ میر اعجاز حسین جکھرانی ءَ چہ آئی ءِ چک زید حسین ءِ بیرانی ءِ سرا تعزیت کتگ۔ ڈل ءِ تہا اعظم نذیر تارڑ، طارق فضل چوہدری ءُ اے دگہ ہوار بیتگ اَنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گنگ بیگ ءِ پیش گوشی کتگ۔ شہر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ ءِ نیام بیت کنت، جبکہ شپ ءِ وہد ءَ درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ کوئٹہ ءَ کالعدم تنظیم ءِ ممکنہ آپریشن ءِ ہترہ ءِ پیش نظر تھریٹ الرٹ شنگ کنگ بیتگ۔ سینٹرل پولیس آفس بلوچستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں مراسلہ ءَ کراچی ءَ ہوار جتائیں دمگ ءَ سیکیورٹی ترند کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ پولیس ءِ ردا انٹیلیجنس ہالانی ردا ممکنہ ارش ءِ اہداف فوجی تنصیبات، سرکاری عمارت، پولیس اسٹیشنز، بینک ءُ اے دگہ حساس دمگ بیت کناں۔ چین ءِ شہر سانیا ءَ پاکستان ءُ چین ءِ ادارہانی نیام ءَ دو مفاہمتی یادداشت ءُ یک معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اے مراگش ءَ شرکت کتگ۔ مراگش ءَ دوئیں ملکانی 75 سال سیادی ءِ سرا مبنی دستاویزی فلم ہم پیش کنگ بیتگ۔ کوئٹہ ءَ صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو ءِ قیادت ءَ حکومتی وفد ءَ اپوزیشن رہشون ءَ گوں گند ءُ نند کتگ۔ وفد ءَ میر علی مدد جتک، میر برکت رند ہوار اے دگہ ہم ساڑی بیتگ اَنت۔ دیوان ءَ مدارس رجسٹریشن ءُ اے دگہ سیاسی امور ءِ سرا تفصیلی گپ تران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ عراق ءِ نوکیں مزن وزیر علی الزیدی ءَ اگدہ ءِ سرا نندگ ءِ مراد بات داتگ، گوشتگ، دوئیں ملکانی نیام ءَ سیادی گیش مھکم باں۔ من وتی برات علی الزیدی ءَ عراق ءِ مزن وزیر جوڑ بوھگ ءِ درگت ءَ مراد بات پیش کناں۔ کشمور ءِ تھانہ بخشاپور ءِ حد ءُ بند ہندی پھاٹک ءِ نزیک کوچ ءُ مزدا ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ڈرائیور منظور بیران۔ پولیس ءِ ردا بیران بیوکیں ورنا ءِ سیادی شکارپور ءَ چہ گوشگ بیگ ءَ۔ جبکہ ویل ریلوے کراسنگ ءِ سرا تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ سی ٹی ڈی پنجاب ءَ روکیں ہفتگ ءِ نیام ءَ پنجاب ءِ جتائیں شہراں کاروائی ءِ نیام ءَ 21 مبینہ ناشرکار دزگیر کنگ بیتگ۔ ربالکار ءِ ردا لاہور ءَ فتنہ الخوارج ءَ چہ سیادی داروکیں ملزم پیر شمس بارودی مواد ہوار دزگیر کنگ بیتگ، جبکہ ٹوبہ ٹیک سنگھ ءَ چہ کالعدم تنظیم ءَ چہ وابستہ عبداللطیف ہم تراکناکیں مواد ءَ گوں زیر حراست ءَ زیرگ بیتگ۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتہ، امریکہ ءِ دھمکی آمیز رویہ بدل کنگی، ایران ءَ جنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ نوکیں تجویز پاکستان ءِ وسیلہ ءَ دیم داتگ۔ ایرانی دری کارانی وزیر ءَ سعودی عرب، قطر، ترکیہ، مصر، عراق، آذربائیجان ءِ دری کارانی وزیر ءَ گوں ٹیلی فونک گپ کتگ ءُ گوشتگ کہ ایران سفارتکاری راہ پچ کنگ ءِ واستہ تیار اِنت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، چش نہ کنیں کہ ایران جنگ ءَ چہ زوت در بیائیں، مشکلات دوبر گیش بہ باں۔ ایران انچیں ملکے کس آئی ءِ سروکی کنگ ءَ تیار نہ اِنت۔ آبنائے ہرمز ءَ تیل ءَ پریں 400 آبی گراب اوشتاتگ ءُ فلوریڈا ءَ تران کنان ءَ صدر ٹرمپ ءَ گوشتہ، اگاں اے گراب در بیاینت، تیل ءِ نہاد کم باں۔